گئدیرم، واختیم چاتدی. یولوم داشلیقدان شاددیر. بو عراقین حالینا بو گون ده هر کس ماتدی. بو یوردون آغاسی نامرد، قالخدی کافیره ساتدی. ایسلام ایسلامی وورور، بو نئجه بیر حیاتدیر؟ قانلار دیزه اولاشیب، سانکی دا قیامتدیر. بؤیوکلر پارا وورور، خئیرخیزلیق دا صنعتدیر. قارانلیقدا یاشیریق، گونش ده، آی دا باتدی. نانجا ایسلام بوش یئره تورپاق آلتیندا یاتدی. هر کسده قورخو واردی، کیمین گونو راحتدی. نه پارالار حلالدی، نه ده زادلار او زاددی. یوردون خوشلوغو گئتدی، دؤنمه‌یی چوخ زحمتدی. بیزلر اوچون بددعا وار، عراق اهل نفاقدی. سنی نه‌دیر، شیعه نه، ایکیسی بیر دیانتدی. ایسلام ایسلاما قییسین، ظلمدور، خیانتدی. نه میللت خوشلاندیرسیز، نه سالیسیز بو تختی. میللت آجیندان اؤلوب، بو نئجه عدالتدی؟ عراق بیزه جهنم، باشقانلار اوچون جنتدی. دئمه کورد، تورکمن، عرب، بو دا عنصریتدی. ایشته بونجا بیلیرسیز، سیزده بو ثقافتدی. چکیدن چک آدامی، گول کیمین اک آدامی. چکیدن چک آدامی، گول کیمین اک آدامی. دونیانی پیس قالدیریب، آختار تاپ پک آدامی. بیز پاشاییق اؤزوموز، یالان دئییل سؤزوموز. بیز پاشاییق اؤزوموز، یالان دئییل سؤزوموز. گونده اؤلو گؤرموروک، قییم اولوب گؤزوموز. اویاد یئرده یاتانی، اوندان هر کس اوتانی. اویاد یئرده یاتانی، اوندان هر کس اوتانی. هانی غیور، هانی مرد، هانی ایگید، هانی سرد، باشارسین بو وطنی. زنگین وئرسین زکاتی، زکات خودام حکاتی. زنگین وئرسین زکاتی، زکات خودام حکاتی. پارالار حرام اولوب، قالماییب برکاتی. کبابدی کؤز ائوینده، سورمه‌دی گؤز ائوینده. کیم فیکیر صافی یاتیری بو گونده اؤز ائوینده؟